لكم كبرات تملكتنا لومون كم تلمر سفر عليه وانا ونحدش زيناتات نهدنا ناوكم قرمنا لنا نزشانا رزيد ما حدش تسوونكم تبعت لايك شير سبسكرايب اندا قبركم بيتسب كتكونون كتزاناقون دما بفقران عدد لوم دما اما حبراوي ميديا كزوارو كابزو علو عزيوم عزرارب تمدنك تنزخونو تنستمرز انا باهم هزنا مسينا لنا سنايز عنا هيت فلاي شويت موزقوبو ازيا شما بعد بلا كابنات كاقت من زيمانو سيلا داريفاني راح هدوان بعد هاريري مدميري دبلا أتاوني وني جلس بلا در وسيلامو بس كنت تسمعك أنتي كايلك وبزع سب مجلس الله والنار لوز در في يقول أتحرك أو تسمعها بس كنا زحك من تكلوري وات أنتي مسلكتي كباسة كادخل ناتي يجبلي كو أنا ديفت ناتي لدوسو ناتكي كونني دولو أبو فتسيدي ناتي ليكون كنا وزيه درفي أب حقوتاتن إن حقوتاتن يلي صحيفيه كم زعجنا هزب غيبلك نهز من دي نهز ناتي كويكونا تردين وشغل عانت رأي يكون كنا وشغلكو كم قدام الدمسو أخان دا وسقو قالين دا بودله شالو بعف يوارا رسل النبرة قالين دا بودله قالي غندا توسقو بزمانو حجسي ناي كلنا ناي حقراوي ميلودي حجي نزيد قونا درفاي كدوغ من حردليو أنا درف بحقوتاتن إن حقوتاتن تراي بولو ويكادر فولدنا يبولون بر ساقم يبلي ناتي سلزبلتي أبكو بس شويت مسقوبة كمان وأنا أنتكم شويت مسقوبة كمان أنا من الشقة العاهة سايكبل كمان أيضا لغنا في انترفيو على مريس أمبر أنا تليفون دويل الله سزا درفسي ناي من الكير اللي خفتي تكفروا ناي حزب زي مايو حجنا حزب زي مايل كتصح فيه جقباك نيرو ندحر ناتي ناي كوسات بالخونك جن تاوسيت كي هذا اللي قبل في الله سناتي يا عيلي أنا دمل أخويا بقوم ندحر كوينو جن أنا ناتي يقول ناي تارك أخذلون هيدا الليني ناي كل سلة زخانة تعذر في أخلقي ناي أبوتاتنا ناي ولدنا در في الكن حرتف كيسبو نيرو حجزي سام إرام عبياتها وحكاها تجاجي أختل جقبها نو درفي نهز بزي ما يجب الآن قليلة تقرأ عن مالتي نهز بزي ما دعنا ندير باللقم نهز بزي ما سلزي بالكيك واحد زارب باللقم ناي في السعادة قليلة تنيرة ناوتو سلز بالكيك واحد قدوم زارب باللقم بر نهز بتيل كده تايد بأسهلنا نهز بنديو إلى مالتي خبي داينا برا ندحر مست قد حقن في سنة محلالفة تسبان بدفيدو وزح كيدون بر القليل كساين يرناي حجم كومي يدبل ولا تغنى درفسي بحلاو درفي وغنى غدر فوق لنزي راي ناي ولدنا درفي يقولوا دورسنا ينبرنا ناي يكون يزول له حجون ما نم يدرفوا له ونديهم يدرفوا سقام يقولوا راي ناي كوسا يقولونا أنا ناي يقولكم ساعات هذا صبما تقدر فتسمعنا تركه أيني هاريري أخي حيل قلي خويني لكم ما يتعوشتو كنت يخونا نيرن تندرفتا حجي تن درفتا تابتين تاسو محموشتين أبتي أبتان تغير مالتي أبتا كاسيت زلوا كاسيت حموشتي درجة فرقة أبتا كاسيت سنة كسر راح تديروا مالتي هو حجي بملت يعني رتا كاسيت أوعلكو بملت يعني را تحقن نتي سسعة نتي كاسو من خي قبر كبل زوجته خلي حسابي عن حجب على تاسو مالتي بعد زيتا جاكي زم حيطون إن أقل ما تسكبي سويني مرخي كل زين حقاري نعم جاكي نبيك سويا جانا كاميرا زيتات نيرو كيدي حريقية بصورنات كيدي بيا تبلالا
ናይ መሽሙ ግጥም ካኔሩ ናይ ሓርነት ወረደ ክልተ ግጥም ነይሩ خزي ما زغبركال زي ما زغبر كله حنت حكوزني بفقرات كي يحبرشني نبرو هذا أب عالم كله كاسسني نبحتي تحت عمر سجلتني إذا هنا حرنت ولا جبتني حيلها أب زي ما يونا حجي مبزحته ناتي أب زي ما مخناتو تالو سلك زخون ما تسوي زي ما يبحثي مخناتو نايهين دبلي دين فوق تزرف بحثي سيدتو عنا مجمرتات زي ما بازاق تعملنا نسقع دحري انت يكون انجليش ديو هندي ديو تجرينيا ديو امحارنيا ديو قال ماله قريب لنا مسمعنا خاطر تحسوناتو نسمعوا مالتي بزا ايدي زي عبي قلعه كل يدلني اب هيوتي زمنيو زنبركو قلعه كله زمنيو كن زي رخبكو بوزح نغرات ادلات زي رخبكو قلعه خمس تخوينه ابزع عالم زنصو قلعه انا حلافنه توزدلو اب هيوت كاني هجي كمزي محنقا وي كاب نعوسي كمزي كاب هيوتو كلغسو زخل عينت حنقا ايكونن كزار زلخو مسرتاوي ነገራትን ፕላስ ኣብ ዝምባለ ናይ ተህፃንካ ሳብ ኣነ ዘይ ኣብ ህይወተይ ዝተመነኽዎ ግን ዘይረኸብኮ ክረኽቦ ኣለዎ ነዚ ክሳብ ዝገብር ኣብ ዝበፅሓሉ ሰዓት ውላት ክልወኒ ይደሊ እየ ኣብሶሉትሊ ናይ ህፃናት መምህር ነይረ ዕድመይ ሙሉእ ዝሓለፈ 13 ዓመታት ምስ ህፃናት ዘለኒ ከምዚ ኣብ ዝኾነ ህሞት ኣብ ዝኾነ ህሞት ኣብ ዘጋጥም እዋናት ብዙሕ ግዜ ምስ ህፃናት ሞርካዕ ልልባህብለኒ ከምዚ ምክንያቱ በቃ ብንፅህና እዮም ዘዕብሉኻ ስራሐይ እውን ናይ ፐርፎርሚንግ ኣርትስ ነይርና ከመይ ከና ሓደ ህፃን ናቱ ተውህቦ ናቱ ዝምባለን ተንብብ ወይ ከዓ ንዕኡ ፈሊጥካስ ከመይ ኢልካ ጋይድ ትገብሮ እዩ ነይሩ እጂ ኣዝዩ ወሳኒ ዝኾነ ሓደ ካብቲ መሰረታዊ ናይ ሓደ ቤት ትምህርቲ ዝህሉ ዓውደ ትምህርቲ ኦኬ ስለዚ ኣብ ህይወተይ ክሳብ ኣብ ሓደ ርጉእ ቦታ በፂሐ ሕጂ ሬዲ ኣለኹ ናብዛ ዓለም ሰ ሓደ ህፃን ንኸምፅእ መፅኡ ከዓ ሙሉእ ሓላፍነት ንክወስደሉ ድልው ኣለኹ ክሳብ ዘይበልኩ ዝመፅእ ውላድ ኣይደለኹ እዚ ጨለነት ናይ ቤት ፍርዲ ተማሂረ ሕጊ ጽኒዐ መሃር ኣለኹ እናተባሃለ ዝመፅእ ዘረባታት ክቡር ፕሬዚደንት ቅድሚ ቁሩብ ኣዋርሕ መንግስቲ ኤርትራ ንናይ ብልሽውና ስርቂ ምጥፍፋእ ገበናት ዝርኢ ቤት ፍርዲ ከም ዘቆመ ብወግዒ ኣውጁ ነቶም ኣብዚ ገበናት እዚ ዝተዋፈሩ ወይ ክዋፈሩ ዝፀንሑ ሰባት ኣብ ምዕጋት ኣበርክቶ ስለ ዘለዎ ክሳብ ሕጂ በዚ መጋባእያ ዝተወስደ ስጉምቲ ዘይግለፀሉ ምክንያት እንታይ እዩ لا إذا فلي بيت فردزي قد محجي بز جبنات زي زتفردو قدات داقم كري حلفنا تواهيبو سلزلو بفردي زتوسنا خفرسن كسرزن عينا يمتكل ناحقي يوزف كرولو بيت فردي زوسنو قدات زفرس انت خوينو ابتحت المنستر فتح زلو ابيات فردي نمنتايات ليو إذا حقزي كمزي مبالو وتم ديانو بقعات سلازي يكونوا ديو أبزون وبقعات أيكونن زبن تقينو تملسي بجاكازن سلسة قدات كانوا زتوسنو جبناون سبيلاون قدات مثل داق ممرأي كلهم عم تقبلهم ده ح سلامتاي كأفولي بيت فردي مثل تبقنا زيله كمون مثل يقبل يلن سلامتاي أبجا قرب كبراز دلي أنا كم حق ناي تمارين حقي اختبار على زلوا أبتي حقي فلي بيت فردي فلي ديانو فلي بيت فردي بقولوا البنان زفتموا جيجاتات تحت أتنت ناتعيهم مبل أبتي حقي جيجا كجبرو خم زخورو تحقب على يمتالو بقولوا البنان يكون دامبر أبي نزف بجيجا نزفتموا فردي أبي يقبل كبالو لي خل سلام باي الحقي نايقبل يمثل يلني يعني لي هذا خابط كلاتهم فرادون ناي حق موياويانا ناب عد انجليز وخنا وكاد اب امريكا وان كي طرفه زواططو نزلو غداي ناي طبقات حطي
ጠበቃታት ንጉዳያት ከም ዝድልዮም ክውጥጥዎን ከጽብቦን ናታቶም መሰል ስለዝኾነ ኣብ ኩሉ ጉዳያት ከዓ ጠበቃታት ገንዘቦም እንትኸዋህልሉ በተደጋጋሚ ነቲ ግዜ ከም ዝምጠጥ እናገበሩ ንጉዳያት ይሓላልኹን ግዜ የጥፉሉን ነቲ ተጠቃሚ ዜጋ ኣኽሳራታት የስዕብሉ ስለዘለዉ እቲ ስርዓት ናይ ፍትሒ ኣብዚ ሃገር እዚ ክእረም ኣለዎ ኢሉ ካብ ዝማጎተሉ ዘሎ ብዙሓት ናይ ሕጊ ተምሃሮ ዘይኮነ ናይ ሕጊ ተመክሮ ዘለዎ ሞያውያን ዝዋጠጥሉ ዘለዎ ጉዳይ ኣብተን ምዕቡላት ዝበሃላ ናይ ቤት ፍርዲ ተመክሮ ንማእታት ዓመታት ኣለና ዝብላ ትረፍ ኣብዚ 5 ዓመት ዘይገበረ ናይ ቤት ፍርዲ ተመክሮ ማለት ስለዚ እዚ ጨለነት ናይ ቤት ፍርዲ ተማሂረ ሕጊ ጽኒዐ መሃር ኣለኹ እናተባሃለ ዝመጽእ ዘረባታት ምስኩነትና ብዙሕ ዝኸይድ ስለ ዘይኮነ እቶም ኣብ ቤት ትምህርቲ ዘለዉ ቤት ትምህርቶም ጽቡቕ ይከታተሉ ገና ትምህርቶም ከይወድኡ ከለዉ ኣብ ፍርዲ መሃብን ኣብ ኣገደስቲ ዝበሃሉ ዘይፈለጥዎም ንሳቶም ብትምህርቲ ዘይጠቃለልዎም ጉዳያት ኣትዮም ክዛረቡ ኣይግባእን ወላቶም ተማሂርና ባጀላ ኣለና ዝብሉውን ብተመክሮ ከማዕብልዎ ዝግባእ ብዙሕ ነገራት ስለ ዘሎ ዓቕሊ ገይሮም ብትዕግስቲ ተመክሮ ክመሃሩ ክእልዎም ልዕሊ ኩሉ ግን ሕጊ ሓደ ሰብ ዘይፈልጦ ረቂቕ ነገር ስለ ዘይኮነ ሕብረተሰብ ወይ ስለ ዝርድኦን ዝግንዘቦን ኣብዚ ሕብረተሰብና ወደ ወረደ ለትግራይ ባለስልጣናት ዛሬ አመሻሽ ላይ ማስጠንቀቂያ ልኳል። አንብብላችሁ ትግራይ ጥሩ ነው፣ ጥሩ ደረጃ ላይ እንኳን እኛም ብዙ ሰው አልገመተውም፣ ግን እንደዚህ ሆነ እንደዚህ አይነት ባህሪ ያሳያል የሚል ግምት አልነበረውም። ግን ሌሎች እንደገመቱት ሆኗል። ትራጀዲ ይፈጠራል፣ እንደዚህ ይፈጠራል እንዳለው ገና አዲስ አበባ ዘይጸመደውን ጎደ የሚባል በታል ገና አዲስ አበባ ሳይረግጥ እንደዚህ ያለ ለማንኛውም ለዞን ባለስልጣናት የላከው ነው። ለዞን እሱ የሾማቸው ማለት የዞን ባለስልጣናት የዞን ማለት የጊዜያዊ አስተዳደሩ ሰዎች ህወሓት ናቸው። ሁሉም ግን እንትናቸው ለጊዜያዊ አስተዳደሩ መንግስት የመንግስት መዋቅር ስለሆነ ማለት ነው። ሰላም ማለት ነው። እንደምታውቁት አሁን ዛሬ ብዙ የትግራይ ወረዳ ምክር ቤቶች ውሳኔ እየወሰኑ ነው። ፕሪቶሪያ ሰላም ስምምነት ፈርሷል። ከዚህ በኋላ የነበረው መንግስት ሪኢንስቴት ይደረግ፣ ፕሪቶሪያ ሄደው ነፃ ቀና ያፈረሱ መንግስት ወደ ቦታው ይመለስ የሚል የወረዳ ምክር ቤቶች በሙሉ ውሳኔ ወስኗል። አሁን በተለይ በጣም ብዙ ሁሉም ጋር ነገር ምናምን ሊቀጥ ይችላል፣ ግን በተለይ በጣም ብዙ ወደ ማዕከላዊ ዞን አካባቢ ብዙ ወረዳዎች አያድናች ያለው ራማናች ያለው ወደ እንቲጮ አድዋ ምናምን ብዙ 20 ምናምን ወረዳ ማህበራዊ ሚዲያዎቻቸው ላይ አይቻለሁ ልጥፏል እና ይቀጥላሉ። እንግዲህ ወደ ብዙ ወረዳዎች ስለሆኑ ማለት ነው። ይሄን አዲስ አበባ ሆኖ ተከታትሎታልና ምን ይላል? ቤት ምክሪ ወረዳታት ማዕከላዊ ዞባ ወሳነታት ይحلፋሉ ይላል። የትግራይ ወረዳ የማዕከላዊ ዞን ወረዳዎች ምክር ቤቶች የወረዳ ምክር ቤቶች ውሳኔዎች ያስተላልፉ ይገኛሉ። ይሄ የተቀበላችሁ ይሄ ትዕዛዝ ይሄ እንዲፈጸም ይሄ እንድታሰባብሩ ትዕዛዝ እዚህ መደብ ዝተቀበልኩም ይሁን ዘውረድኩም ሐላፍነት ተወስዱ ባዕልኩም ይሁን አለ። ይሄን ትዕዛዝ የተቀበላችሁ ይሁን ትዕዛዙን ወደ ወረዳ ከዞን ወደ ወረዳ ትዕዛዝ ያስተላልፋችሁ ሐላፍነት የምትወስዱት እናንተ ራሳችሁ ናችሁ። ሌሎቻችሁም ጥንቃቄ አድርጉ። ሌሎቻችሁ ገና ስብሰባ ያላካሄዱ ዞኖች ወረዳዎችም ጥንቃቄ አድርጉ። ሁለተኛ ይሄ አንደኛ ማስጠንቀቂያ ነው። ሁለተኛ ቀደም ፈጸምት ዞባ መሪዝኩም ከዚህ በፊት የዞን ፈጻሚ አካላት መርጣችሁ ራሳችሁ ስትሾሙ ለመሾም ውክልና ሰጥቻችሁ ነበር። የወረዳ ሹመት ዞን ራሱ ዞን እንዲሾም ከንቲባ ጽፈት ቤት አካባቢ ይሄ ከንቲባ ምናምን እኔ ከዞን በታች ያለው መዋቅር ራሳችሁ ተከር እንድታረጉት ውክልና ሰጥቻችሁ ነበር ይላል። ቀደም ፈጸምት ዞባ መሪዝኩም ባዕልኩም ክትሾሙ ውክልና ሂበኩም ዝነበሩ በዚህ መልእክቲ አልዕለዩ አለሁ። ከዚህ በፊት ሰጥቻችሁ የነበረው ስልጣን ከናንተ በታች ያለው ከንቲባም የዞን የወረዳ አስተዳደሮችን እና የተለያዩ ፈጻሚ አካላትን ለመሾም ሰጥቻችሁ የነበረው ኃላፊነት በዚህ መልእክት አንስቼዋለሁ።
በዋትስአፕ መልእክት ነው። ሬክ ወደ ወረደ መንግስትነትን ራሱ ጀነራልነት ወታደርነቱን ታየው ተራ በቃ ወደ ወረደ እኮ መውቀሻ ቦታ በንወቅሰው እኮ እሾህ እኮ ነው ሰውነት እኮ እሾህ ነው ምንም የለውም እኮ ሁሉ በዚህ በኩል ተንኮል ነው በዚህ በኩል ክፋት ነው በዚህ በኩል ለብዙ አይናገር ይያለና ክፍተት እንዳይፈጥር ከፈለጋት የአንድ ሰዓት መልእክት በ10 ደቂቃ ይጨርሳል ካልፈለገ በአንድ ደቂቃ የምትተላለፍ መልእክት አንድ ሰዓት ሊፈጅ ይችላል ለአንድ ደቂቃ መልእክት በፍጹም የታካቢ ልጅ መልእክት የተናገረው ቁም ነገሯ የታካቢ አንድ ሰዓት ብትፈልጓት አትገኝ አሁን እቺ ግን እቺ ጽሁፍ የላት ምን የላት ቅልብጭ ያለች ማስጠንቀቂያ ነታቸውና አንስቻለሁ በቃ በዋትስአፕ አንስቻለሁ የሰጣችሁ እሱ በወረቀት አላቅም በዋትስአፕ መቼም ስልጣን አይሰጥም ማለት በዋትስአፕ አሁን ግን በዋትስአፕ አንስቻለሁ ይላችኋል ገና ቸኩሏል ገና አዲስ አበባ ሆኖ ነው በዋትስአፕ የሚያስነቅቃቸው አቀረባ ዝገበርኩም ጎ መተራራይ እንተልዩን አነ ክፈርሞሉ አለኒ እና በቅርብ ጊዜ ያደረጋችሁት የሆነ የስልጣን መተራራይ ማለት የማስተካ ወይ ሽግሽግ ይወር ምናምን ካለም በወክልና በተሰጣችሁ ወክልና ማሰራት ከሰጣችሁ ካለም እኔ መፈረም አለብኝ ይላል አዲስ አበባ ነው ያለው ሰውየው እንዳለቀ ስልጣኑም አለቀ እና እቺ ቅልብጭ ያለች ሁለት ማስጠንቀቂያ በውስጡ ብዙ ነገር አለው ይሄ ምን ያሳያል አንደኛ ፕሬዝዳንትነቱ ረስቶ ጀነራልነቱን ታየ አንደኛ መልእክቱ ነው